دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا لہتے نوکیں سوت ءُ نوکیں نوارانی بابت ءَ سرپدی دیاں، بلے ویڈیو بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الم ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ درستاں چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ میر نوید اختر ءِ نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ عید ءِ سوگات ندر پہ شمیم حیدر ءِ نام ءَ۔ اولی سوتے منا یاد کئیت بلیدہ، شاعر نور ملنگ بلیدہ، طرز نعمت گلزار۔ دومی سوتے مادرے سمی تو، شاعر عزیز شاد کلانچی، طرز استاد حسین لال۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں ءُ توتی الہانیں گشندہ بزاں کہ امام رحیم ءِ نوکیں نوار پیت بند 2 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ اے نوار ءِ نام انت ہالاں بگر منی، ندر پہ ممتاز مہر ءُ عابد خیال ءَ۔ ءُ امام رحیم ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 2 ءِ تہا شمارا پنچ سوت دست کپیت۔ اولی سوتے ہچ رنگ ءَ وتارا من، شاعر مسلم نزر، طرز سلیم رحیم۔ ءُ دومی سوتے ہمائے منی دل، ڈیوٹ سوتے، ڈیوٹ سنگر شبیر احمد، شاعر مزمل البلوشی، طرز امام رحیم۔ سیمی سوتے من سر جتا گوں، شاعر شے مرید شوہاز، طرز امام رحیم۔ چارمی سوتے نشتگاں تہناہاں گوں، شاعر سلیم رحیم، طرز امام رحیم۔ پنچمی سوتے من پہ تہی ترا، شاعر شے مرید شوہاز، طرز امام رحیم۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ اختر رخشانی ءِ نوکیں نوار پیت بند 1 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ اے پیت بند ءِ نام انت ترانگ ءِ زندان، ندر پہ زبیر قاسم ءِ نام ءَ۔ ءُ اے پیت بند ءِ تہا شمارا چار سوت دست کپی۔ اولی سوتے تئی ترانگ ءِ، شاعر مولا ظہور۔ دومی سوتے زیمیں دل ءِ، شاعر نصیر دیدار۔ سیمی سوتے روچ پہ روچا، نبی بخش نبل ءِ شعرے۔ چارمی سوتے بالی گراب کائے، زبیر قاسم ءِ شعرے۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ نذیر دوست ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 10 زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ عید ءِ سوگات، اے پیت بند ءِ نام ایں مرحبا مرحبا، ندر پہ شبیر احمد بلیدئی ءِ نام ءَ۔ ءُ نذیر دوست ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 10 ءِ تہا شمارا شش سوت دست کپیت۔ اولی سوتے منی جان مرحبا، شکور ثاقب ءِ شعرے، نذیر دوست ءِ طرزے۔ دومی سوتے گوں من زہیریں منی، امجد رحیم ءِ شعرے، امجد رحیم ءِ طرزے۔ سیمی سوتے چے گناہے من کتا، مہم جان مراد ءِ شعرے، نیاز امراض ءِ طرزے۔ چارمی سوتے چم چو باداماں، رشید راہچار ءِ شعرے، استاد فرید ءِ طرزے۔ پنچمی سوتے منا سحر ءُ جادو، داد دیدگ ءِ شعرے، علی محمد حاتم، نذیر دوست ءِ طرزے۔ ششمی سوتے دلا چہ وابا برو، لالا ایوب ءِ شعرے، استاد عبدالباقی ءِ طرزے۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ سیف اللہ سیفی ءِ نوکیں چار سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پردیس دور انت، ندر پہ وشملے پروڈکشن ءِ سنگتانی نام ءَ۔ اولی سوتے دیرا ننداں من، شاکر باقی ءِ شعرے۔ دومی سوتے جنگل جنگل ویراناں، سمید تلوس ءِ شعرے۔ سیمی سوتے 2000 ءَ بدئے، جلیل جاوید ءِ شعرے۔ چارمی سوتے منی شررنگ منما، فیصل بیوس ءِ شعرے۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ بابل زہیر ءِ نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ جی نام ءِ اللہ، اولی سوتے ستک ءُ یقین ماں، شاعر خیر جان، طرز بابل زہیر۔ دومی سوتے گوں زہیر ءُ ترانگ، شاعر زبیر مہر زیارتی، طرز بابل زہیر۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ پرویز ناز ءِ ہم نوکیں چار سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ ءُ تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ عشق ءِ فقیر، ندر پہ سمیر رحیم ءِ نام ءَ۔ اولی سوتے عشق ءِ فقیر، آصف مہروان ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ دومی سوتے تہی زلف، دلاور زخمی ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ سیمی سوتے منا یاتے، اللہ داد بلیدئی ءِ شعرے، نواب بلوچ ءِ طرزے۔ چارمی سوتے اے جنک مرچاں، عمران مناج ءِ شعرے، پرویز ناز ءِ طرزے۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش توارے و توتی الہانیں گشندہ بزاں کہ باہڑ اسلم ءِ نوکیں دو سوت زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ و تالان بنت۔ اے دو روچے دنیا، طرز باہڑ اسلم، شاعر علی امراض۔ و دومی سوتے اللہ ءِ من شکرا گراں، شاعر یونس مرید، طرز سمیر رحیم۔ و اش اتاں لہتے نوار و لہتے سوتانی سرپدی و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میار ئے۔